بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ میں شکر گزار ہاں برادر محمد نواز خاور جتوئی صاحب دا، جیڑھے خاور جتوئی دے ناں دے نال مشہور ہن۔ اے ممل پور دے پوادھو آدھے آلے دے نیڑے تیڑے انہیں دا دولت خانہ ہے۔ اڄ خصوصی طور تے ساݙے سٹوڈیو اچ تشریف گھن آئن، میں انہیں دا شکر گزار ہاں۔ کیا حال ہے خاور صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا شکر ہے، بالکل ٹھیک۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ آباد تے شاد رکھے۔ خاور صاحب ماہرین اپݨا فریدیات ہن، سرائیکی دے وچ انہیں دی ماسٹر ہے اور بڑا وسیع انہیں دی اپݨی لائبریری ہے گھر دے وچ۔ اتنی میں ایویں اشارتاً ڳالھ کیتی ہے، کیوں نہ اساں اپݨا خاور خان کنے، خاور جتوئی صاحب کنے میں گزارش کریساں، او اپݨا تعارف اور اپݨی مصروفیات بارے ساکوں ݙسیسن۔ زوردار ہے۔ میرا نام محمد نواز خاور جتوئی ہے۔ جتوئی فیملی نال میرا تعلق ہے۔ ایم اے سرائیکی ہے میری، اور فریدیات تے چھوٹا موٹا کم ہے، اور سکول ہی ہے میرا، اوندا پرنسپل ہاں میں۔ ہوں توں علاوہ بس چھوٹا بزنس we ہے میرا۔ ماشاءاللہ۔ تے فریدیات دے اُتے تہاݙی کیا مطلب ہے، کیا تخصیص ہے؟ حالانکہ مجاہد جتوئی بڑا کم کر چکے ہیں، تہاݙا اوندے وچ کیا فرق ہے؟ جی ہاں، مجاہد جتوئی صاحب میرے ایویں سمجھو استاد ہن۔ ٹھیک ہے۔ انہیں کنے رہنمائی میں اکثر گھندا رہ وینداں، لیکن تنقید ہر شخص دا حق ہے، چاہے او چھوٹا ہے، وݙا ہے، کوئی وی ہے۔ کجھ جیڑھیاں ڳالھیں جتوئی صاحب دے ہن، کجھ انہیں نال ساݙا اختلاف وی ہے، تے انہیں دے کلام، انہیں دا جیڑھا کم ہے، انہیں دی تائید وی اساں ضرور کریندوں۔ ٻہوں اچھا کم ہے انہیں دا، اور سرائیکی ادب دے وچ اور فریدیات دے حوالے وچ سب توں ٻہوں وݙا کم استاد مجاہد جتوئی صاحب دا ہی ہے۔ ٹھیک ہے۔ اور اساں کوں جتنا تھوڑا بہت علم ہے، ہوندے مطابق اساں وی کم کریندے پیوں۔ امید ہے جو اللہ ساکوں سرخرو کریسی اور انشاءاللہ جلدی ساݙا کوئی کم منظر عام تے۔ چلو، اے تے بڑی اچھی ہک خوشخبری ہے۔ تساں شاعری دے نال وی محبت رکھدے ہو، ادب نال وی تہاݙی محبت ہے، کیونکہ تہاݙا مضمون وی ہک ادب والا ہے، سرائیکی ادبیات دے حوالے دے نال۔ تے کیا اساں مستقبل وچ خوشخبری ݙسوں اپݨے سامعین کوں جو تساں فریدیات دے اُتے یا اپݨی شاعری دے حوالے نال کوئی دیوان منظر عام تے انیندے پیو؟ جی، انشاءاللہ۔ اچھا، فریدیات دے اُتے مطلب تہاݙا کم جاری ہے؟ جاری ہے، انشاءاللہ کم جاری ہے۔ زیادہ تر کم تھی چکے اور کجھ کم اڄاں رہندا پئے، کیونکہ ایندے اُتے کم کرݨ واسطے مہینے ݙو دا کم نہیں، سالاں سال لڳدن۔ کئی سالاں توں کم جاری ہے، انشاءاللہ جلدی انشاءاللہ منظر عام تے کم آسی۔ چلو، مہربانی ہے، تساں ساݙے سٹوڈیو تشریف گھن آئے ہو، اللہ تہاکوں سلامت رکھے۔